بگوشے، میڈیا تو بیائے، کلم کلا شمارا گوشگایا، کجام بھی یک پردی کرا منی ریکارڈ ہے، آیا میڈیا توکا بیاری، سوشل میڈیا توکا بیاری، اخباراتانی توکا بیاری، ٹی ویانی توکا بیاری، منی بارے بگوشی قومارا کہ مولانا شما ہمراہ ہے، مولانا اے کردارا شما مو قوم دیما بیارے۔ الحمدللہ، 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 اللہ پاک نصرت و تائیدا گو، ہمائی نصرت و تائیدا گو، الحمدللہ، شما منی ہمراہ ہمے واسطہ، ادے ماہیگیر منی ہمراہ ہمے واسطہ، سربندر نوجوان، سربندر ماہیگیر، سربندر کماش، اگاں منی واسطہ مرچی جان قربان کنگا تیارا، ہمے سمجھا کہ مارا چہ گیش، مارا چہ گیش زیادہ مخلص ترے۔ آ مرچی مئے گوما، مئے ہمراہداری گوما، آ تیاراں، اور شما گوما وعدہ کراں، 15 نومبر بعد کہ مئے مطالبہ باں، یک بوچے ذاتی پائدہ گا مزو، ای منا مات شیر حرام باتا۔